اوئي هوئي آئي هائي اوئي هوئي آئي هائي بدو بدي بدو بدي اکلڙي بدو بدي او موقعو ملي ڪڏي ڪڏي اکلڙي بدو بدي او موقعو ملي ڪڏي ڪڏي اوئي هوئي آئي هائي اوئي هوئي آئي هائي بدو بدي بدو بدي. اسان سان به باهه ڀت وارو سر آ. جي گهر ڇڏي ٿا وڃون ته قرآن ٿا ڏيو، جي رهون ٿا ته گهر ۾ ٽاٻڙڪو آ. وڃون ته وڃون ڪاڏي؟ ابا ننڍي ننڍي ڳالهه تي گهر ڇڏي ناهن وڃبا. ڏاڏي اها ننڍي ڳالهه آ؟ ٽي مهينا مان زال کان بغير رهيو آهيان. او ٻار به مان کي چيڙائيندا ها. چي پهريون زال موٽايا پوء اسان تي ککو ڪر. گهر جو ڪم آ ابا، ڪڏهن رسبو ڪڏهن پرچبو. ماڻهو ائين به نه ڪري جو اڳلو بيزار ٿي وڃي. مان وچ تي ڳالهايان، چڙجانء به نه، صفا اصلي ٿڌي دماغ سان ويهي منهنجي ڳالهه ٻڌ. جي وچ ۾ ڳالهايوئي ته ڪن ڪتري ڪوئن کي ڏينديمانء. ڳالهه ڪر. مان ۽ موران سهرن جي ڳالهه پيا ڪيون. اهو ڳالهه ڪندي ڪندي آئون ملوڪان جي ڳالهه کلي. ملوڪان جو نانء جو وتوسي ته تو واري نهر ئي شروع ٿي وئي. اهو جهيڙي ۾ بل پئي ڏي بل. ڇوري چپ ڇا ڪان ٿي ڪري. ڇتي ٿي آ ڇا جو سلا بلا اٽڪائيندي. مان کي ته لڳي ٿو توهان تي تعويذ ٿيل آهن. جاڪون پرڻجي آيو آن ته گهر جو ڪروڌ ئي نٿو وڃي پيو. اڄ چوان ٿي وڃان بي بي سڳوري ڏي به ڪتاب پٽايان ته آخر مسئلو ڪهڙو آ. تعويذ نه تعويذ. پني ٽڪري تي انسانن کي هلائي. قرآن جون آيتون هن مڙدار قرآن جون آيتون هن قرآن ۾ طاقت اهي توبه ڪر اسان ماڻهن جا ٺهيل ڪم ڊهندي ڏٺاسي اها اڌي بي قابو نائين مهيني وڇير جيڪا آئي دشمنن ٽڀائي ڇڏي جيڪو اچي چي وڇير ته ناهي ته سان آ تعويذ ڪيائونس. توکي ڪهڙي خبر ته تعويذ ٿيل هئس. ڪونئر جي هيٺون مائي بي قابو پاڻ ڳولي لڌا. ڏاڏي ڪجهه نه هوندو آ تعويذن ۾ ليڪا پائي ڏيندا آهن جا وري اهي سنڌي انگ لکي ڏيندا آهن. توبهه ڪر نڀاڳا توبهه ڪر توکي ته خدا شناس ئي نه ڏنو آ تعويذ لڳائي نه پوء ٽپڙ ٽيشڻ تي هوندئي پوء وتجانء گگها ڳاڙيندو ريل اسٽيشن تي. تون مان تي تعويذ ڪرائي مان ڏسان مان کي ڇا ٿو ٿئي. توکي ڇا ٿو لڳي؟ تو تي تعويذ ناهن ٿيل؟ پٽ تون ته هلين ئي تعويذن تي ٿو. شوڪر پوپري سادي آ مان نه وٺندس. انهي انگل ته توکي ڪيئن لاٿم؟ تعويذن سان. مائي ملوڪان شادي ۾ راضي نه هئي. اها ڪيئن راضي ٿي؟ ڪيئن ڪم ٺهيو؟ تعويذن سان. سڪي، شو ڀلا ڀيرو ئي نٿي وڃي ڪري، سهيلي ڪو ناراض آ ڇا ڪري؟ تون جهڙي مهل دل چوئي، جيئن وڻئي تيئن ڳالهائي وڃ. مان وري بي نقصي ٿي ٻيهر توڏي موٽي اچان. نه ڀرڳڻين نه. هاڻي ائين نه ٿيندو. تو ۾ هجئي نه ڪري، چري ڪري. هڪڙي جو چپ نڪ وڍي ڇڏ، پوء چئه تو ۾ هجئي. الائي ڪاٿو ٿي ڳالهائين مائي تون. مان جو دل ۾ رکندي ڪر ڪري، دماغ تي اثر کڻندي ڪر ڪري. هلاڻي ٽر، تنهنجي جيڪا رهيل سهيل عزت هئي نه مان وٽ، اها به هلي وئي. ڪتي ڪري پهريون ڇو نه ٻڌايو ڪري ته مان جي رهيل سهيل عزت تو وٽ پئي آ ڪري ته مان ٿالهه کڻي اچي وٺي وڃان ها ڪري. تون جائي ايتري نابود آن جا مان کي کجائڻ کان ڪندين آن. تون به هاڻي ماڻهو آن ڪري جو توکي کجايان ڪري. توکان به ويس. مان جي پير جو مٽ ٿي سگهندين آن ڪري. مان کي بس آ. هن جي پير جو مٽ ٿي ٿيان، مان کي هاء پئي آ. مانجهڙ ٿر ۾ صديون لڳنديون ڪري، تون ڇا ڄاڻين ڪري، موسمي ميوا ڪري. هاء ڦنڊي گڏهه. ڏند ڏٺا ٿي ڪري، ڄڻ ٻڪري ڦينگڙيون لاهي وئي آ ڪري. منهن ڏٺو ٿي ڄڻ اٽي جي ٿالهه تي ٿڦڻي ڪري پئي آ. پيٽ ڏس ڪري، ڄڻ حرامي ٻار جي قبر آهي ڪري. وار ڏس، ڄڻ جن جي مٿي ۾ بم ڦاٽو آ. ڪن ڏس ڪري، ڄڻ اينٽين ۾ ٽين ٽنگيل آهن ڪري. آڱر ڏس، ڄڻ ڀينڊين کي جيت وتو آ. نڪ ڏس ڪري، ڄڻ دڳ تي ٻار پوٽي ڪري ويو آ ڪري. وات ڏس، ڄڻ ٻاچڪي ۾ واپاري بمبو هنيو آ. اکيون ڏس ڪري، ڄڻ نالي ۾ چڌا ڪري پيا آهن ڪري. امان اڄ ٿي وڃي ها ڪم پر پوڙهي اسٽار پلس وارو ڊرامو شروع ڪيو. پوٽري جي پيرن ۾ پوتي وڌئين، پوء به اهو کڻي پيو سامان. پر پوء جڏهن نه قرآن لاهي آئي، پوء هن به ڳنڍ ڦٽي ڪئي. پر تون پريشان نه ٿي. موران گهڻا ڏينهن انتظار ڪري ئي نه سگهندي جهيڙي کان سوا. اسان موقعي جو فائدو وٺنداسين. بس هاڻي هڪڙو دفعو جهيڙو ڪري پوء ڏس ته مان ڪيئن ٿي ٻٻڙ کي باهيون ڏيان. صحيح آ نه تون پريشان نه ٿيجانء. گائز آج قهر ڪي گرمي هي آپ ديک سڪتي هو ڪي ڏينهن تارا ڪڍ رها هي اور مين ليٽا هوا هون اور آج دل هي نهين ڪر رها هي ڪي ڪهين جائون بس يهان پي هي بيٺا هوا هون اور آپ ديک سڪتي هين ڪي ميري ڪو آرائيون ڀي آ گئي هين ٻانهن تي آرائيون ديک رهي هو يي گرمي ڪي وجه سي بجلي ڀي چلي جاتي هي صفا قهر هو جاتا هي. گائز حيا ته توهان کي ناهي جو توهان ڏسو ڪهڙي کي ٿا هي به هاڻي ڪو ماڻهو آ او ٽڪي جو ارڪان نٿس توهان ئي هدايت ڪيوس سڄو ڏينهن اهو ڪبوتر بازي جي ڪڍ آهي. نماز قرآن پڙهي ڪو هتي منزل آسان اڳتي کان سجهندو. او ڏاڏي مانجو ولاگ ڇو ٿي خراب ڪرائين ٽوڪا ڪرائيندين ڇا ماڻهن کون. جائي ٿي چوانء ڪنھن مان غلط ڳالھ ڪئي. گائيز انڌا آھن ڇا ھر شئي سمجھن ٿا. مان کي ولاگ ٺاهڻ ڏي ڏاڏي. ٺاهه ابا مان چپ ٿي ڪيان. هيتروڙو هئين لڦ وهندي هئي. هن نٿن سان تنهنجي مان ٽوئي ڌوتي آ. اڄ مان سان انگلش ٿو ڳالهائي معتبر. گائيز ڏاڏي هاڻي توهان کي گانو ٻڌائيندي. ها ڏاڏي اچ. گانو ڪو مان حميرا چن آهيان. چئو نه گائيز کي ناراض ڪندينء ڇا. هو چوان جج جي ڪورٽ ۾ ڪيس کٽي آياسي جج جي ڪورٽ ۾ ڪيس کٽي آياسي. اهو پراڻو آ ڏاڏي ڪو نئون چئو. چڱو ڪر ويڊيو کي چالو. اوئي هوئي آئي هائي اوئي هوئي آئي هائي بدو بدي بدو بدي اکلڙي بدو بدي او موقعو ملي ڪڏي ڪڏي اکلڙي بدو بدي او موقعو ملي ڪڏي ڪڏي اوئي هوئي آئي هائي اوئي هوئي آئي هائي بدو بدي بدو بدي. خوشيان مورڙا ميربر، هائو مانگر مڇ، شا تي ملڪ ۾ ٽاٻڙڪا مچايا ٿي، ٻار ٻار جي وات تي تنهنجو نانء آ، پئين روشو کي ڌڪا ڏئي پئي گهرئون ڪڍي. اها ڪهڙي بيعزتي رن توسان ڳالهه ڪئي آ، وڏيون رنا پليتون هن اندر جون، ڳالهه ۾ گل وجهي ڪيئن ٿيون پيش ڪن ڪڙويون. ڳوٺ ۾ هاڪ ٿي هلي تنهنجي. هاڪ نه مٽي، رنا وانديون هن نڀاڳيون. سڄو ڏينهن پرائي پچر ۾ هن، پوء الائي ڪاٿو ٿيون ڳالهيون ڪڍن. مان کي ته اها ڳالهه سمجهه ۾ نٿي اچي ته ٻاهريون ماڻهو به گهر نٿو اچي، اهي ڳالهيون ٻاهر ڪري ڪير ٿو؟ مانجو نالو نه کڻي ته پوء مان ٻڌايانء به. باقي جي مانجو نالو آيو ته پوء مان شو هرڀرو پنهنجي بيعزتي ڪرايان. اڄڪلهه رنا ڏسين ٿي ڄنڊا پٽڻ ۾ دير ئي نٿيون ڪن. مان تي ڀلا توکي باور ناهي ڇا؟ تون ڳالهه ڪر. مين زبر م لا مان لو ڪاف ڪان، ملوڪان. پوپري واشٽپ تي سڄو حوال ٿي پيو. الله هي جيڪو هتي ٿئي ٿو نه، سڄو ڀري منهنجي ٿي. هن وٽ به نڀاڳي وٽ ٽچ آ نه. اها ٽچ موبائل مون سڄا ويڊيا آڊيا سڄا رڪارڊنگ ڪري اها هوڏي موجي ٿي پئي. توکي ڇا ٿو لڳي ته ائين ٿي خبر پهچي اتي. سڄا انهي پوپري خان جا ڪم آهن.